Salut et bienvenue à tous. مرحبا بكم في قناة ساهو لايف ستايل. كما راكم تشوفوا اليوم نديرو ان غاتو وشوكولا اي كيوي. غاتو شباب بزاف، ايكونوميك وسهل، بريزونطابل. كما راكم تشوفوا جا ما شاء الله. هيا نروح نشوفوا لا ريسيت. دونك عندنا 2 زو، 2 حبات بيض، كاس سكر، ان فيغ دو سكر كريستاليزي. كما راكم تشوفوا نضربوا البيض مع السكر بيان، نطلعوه بيان هكذا حتى يولي بيض، il devient blanchâtre. نديرو ان كار دو ميم فيغ d'huile، ان كار، شوفوا à peu près 4 cuillères d'huile. donc ان كار، الربع تاع الكاس اللي كاين به السكر نديرو 4 زيت، نزيدو نكملو نخلطو ميلونج ونزيدو ان دومي فيغ دو لي تياد، ان دومي فيغ دو لي تياد، دونك نص كاس حليب دافي. نزيدو نضربو حتى نخلطو كامل هذوك لي زانغريديون. نزيدو لا فاني، نحطو لا فاني فوالا. شتو شحال ايكونوميك، اقتصادي تاع الصح. نزيدو اون بون كويير دو كاكاو، الوغ نص كاس حليب وربع كاس زيت. وكاس سكر. دونك هنا عندنا ان فيغ دو فارين اوسي، الميم نفس الكاس، لو ميم فيغ، ان فيغ دو فارين. نخلطوه ندخلوه مليح، toujours avec le même verre. alors درنا un verre de farine ونزيدو un sachet de levure chimique avec un demi-verre de farine. voilà donc un verre et demi de farine et un sachet de levure chimique. كاس ونص فرينة وساشي تاع خميرة الحلوى. هذه هي. on mélange le tout ونحطوه dans un plateau beurré bien sûr et fariné. alors في بلاطو فيه الزبدة والفارينة، نفرغو لو ميلونج تاعنا، نحطوه في الفور à 180 degrés pendant 15 minutes maximum. il faut surveiller. après 10 minutes فتحوا le four ou vous piquez avec un cure-dent pour voir si c'est cuit. voilà. entre temps on prépare les kiwis, on les coupe en rondelles هكا. نوجدوا الكيوي نقطعوه مدور. هنايا حطيت 2 بوا دو شوكولا لا موان شير، شوكولا ولي، وهنايا عندي 200 غرام دو كريم فريش. دونك جو فير اون غاناش، نديرو اون غاناش، نسخنو هذيك لا كريم فريش، نسخنوها مليح تقريبا تغلي بلا ما تغلي، ونحطو الشوكولا هذيك نفرغوها فوقها. بون لا غاناش تاعي فيها 30 غرام دو غرا، دونك ما نزيدش الزبده. دونك الا عندكم كريم فريش عاديه زيدوا اون بتيت كويير كافي دو بور. هنايا نخلط حتى نذوب كامل هذيك الشوكولا ندخل لا كريم فريش سخونه. انا نبقى نخلط وندوب بالعقل حتى تذوب كامل. الا بردت لكم حطوها شويه في الميكرووند. فوالا هكذا تبقاو تخلطوا حتى تولي هكذا. فوالا هاي اللي ذابت كامل هذيك الشوكولا داخله كريم فريش. نحطوها هاد كوتي. فوالا شوفوا لا تكستشر تاعها. فوالا elle est un peu épaisse, elle est épaisse. voilà donc à la sortie du four on fait on pique avec le gâteau ونسقوه بشويه حليب. ما نسيت صورت هنايا مور كي بيكيتو درت ان دومي فيغ دو لي. فوالا ونفرغوه هذيك لا غاناش تكون تياد، هو سخون لا غاناش هي تياد باسكو وجدناها كي كان يطيب. دونك elle est un peu tiède. le gâteau il faut l'arroser de lait.
Donc vous l'arrosez avec un demi-verre de lait ولا شويه هكا avec un pinceau. Donc نفرغوا هاد la ganache, on l'étale, نسووها هكذا bien et on commence le décor تاعنا. Voilà, là j'avais quelques kiwis à la maison, donc j'ai préféré faire chocolat kiwi. Vous pouvez faire quand vous voulez, hein, avec des bananes ou là autre chose. Parce que ça marche bien le chocolat avec les kiwis, la banane, la fraise. هنا درت des rondelles de kiwi كما راكم تشوفوا. Et entre les rangs hadouk درت les cerises confites. Voilà, juste pour donner un peu de couleur. Le rouge. Voilà, c'est des cerises confites. Et j'essaye de terminer quand même la quantité de kiwi اللي عندي. نسقوها de tous les côtés. هنا عندي la gelée. Pour donner un peu de brillance. درت لها une goutte de pâte d'arôme goût pistache, donc goût et colorant. De la pâte d'amande. Ah pardon, pâte d'arôme. Je suis une pâte d'arôme. Voilà. Et وزدت لها شويه un peu de caca de noix de coco. Oh là là. Voilà, هاوليك لو غاتو تاعنا بعد ما برد. شوفوا شحال شباب. شوفوا ما شاء الله، الله يبارك. بريزونطابل شباب، تقدروا ديروه فوالا كوم ديسير ولا. دونك جا شباب بزاف، الله يبارك ما شاء الله. هذه هي بون ديغوستاسيون. اي شاهدكم في الجنة، وبلا ما نقول لكم لايك commentaire et encourage pour m'encourager et abonnement. Voilà. Tchuss, bisous.